يقولون الظلم ثلاثة. شنو هو؟ ثلاث أقسام. ظلم لا يغفره الله، مو إن الله لا يغفر أن يشرك به، هذا ظلم لا يغفره الله عز وجل. وظلم لا يتركه الله، شنو هو؟ حقوق العباد. واحد ماذي الناس وطالع ماخذ من هذا أموال، ماخذ من سارق من هذا، معتدي على هذا، هذا بطبيعة الحال ظلم لا يتركه الله. الله تبارك وتعالى يأخذ الحق من، لأنه عادل وآلى على نفسه أن لا يفوته ظلم ظالم. بعد وظلم لا يحاسب به الله، هذا ظلم الإنسان نفسه، بس الله نهى عن أن يظلم نفسه، بس ما مأذي لأحد على نفسه.